صلى الله عليه وسلم. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج ہم جا رہے ہیں مکہ سے مدینہ اور ہمارے ساتھ ہیں ہمارے بھائی محمد وسیم صاحب. یہ وسیم صاحب جو ہیں یہاں پر سعودیہ میں ہوتے ہیں اور مدینہ جانے کے بہت سارے احتمام ہیں اور اس میں بہترین اہتمام یہ ہے کہ آپ پہلے مکہ المکرمہ آئیں، اپنے تمام گناہوں کی اچھے طریقے سے توبہ کریں اور اس کے بعد آپ مدینہ طیبہ کی طرف سفر کریں. بے شک لوگ اس سے بہت سے لوگ ہوں گے جو اتفاق نہیں کریں گے. میں سمجھتا ہوں کہ جس وقت آپ مدینہ طیبہ کے لیے جائیں تو آپ ایسے ہوں کہ جیسے آپ سے کوئی گناہ سرزد ہوا ہی نہیں. جب آپ حجر اسود کو بوسہ دے لیتے ہیں تو اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم کا فرمان ہے کہ اس شخص سے تمام گناہوں کو ایسے زائل کر دیا جاتا ہے جیسے آج وہ ماں کے بطن سے پیدا ہوا ہے. تو سفر شروع ہو گیا ہے ہمارا. ابھی ہم جا رہے ہیں مکہ اسٹیشن اور مکہ اسٹیشن سے انشاءاللہ تعالیٰ العزیز پھر ہم پہنچیں گے مدینہ اور انشاءاللہ تعالیٰ العزیز مدینہ میرے نبی محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی سرزمین ہے اور بابرکت ہے. اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم کا فرمان ہے کہ میرے مدینے کی مٹی میں بھی اللہ نے شفا رکھی ہے، میرے مدینے کی ہوا میں بھی اللہ نے شفا رکھی ہے. تو انشاءاللہ تعالیٰ العزیز ابھی کچھ دیر میں ہم مدینہ پہنچ جائیں گے اور سب حضرات سے انشاءاللہ تعالیٰ العزیز مدینہ میں ملاقات ہوگی. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کے ساتھ رہتے ہوں گے، اٹھتے ہوں گے، بیٹھتے ہوں گے، کسی پہاڑ پر صحابہ کے ساتھ جاتے ہوں گے، کہیں بیٹھ جاتے ہوں گے. کیسی کیسی محفل ہوں گی، کیسے کیسے شوق ہوں گے، کیسے کیسے بیٹھتے اٹھتے ہوں گے. اللہ اکبر. یہ دیکھو نا، یہ کتنے خوش نصیب لوگ ہیں جو یہاں مکی ہیں. یہ انہی جگہوں پر رہ رہے ہیں جہاں پہ آج سے 1400 سال پہلے جناب رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم موجود تھے. اب تو بہت ساری سہولیات آ گئی، لیکن میرے اور آپ کے نبی آقا و مولا حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے امت کے لیے یہ سارا کٹھن وقت یہاں جو گزارا اور پھر مکہ میں ابو جہل اور اس کی کمپنی نے جتنے ظلم کیے، جتنے مظالم کرے، اللہ تعالیٰ دیکھ رہا ہے بے شک. اور میں ابھی حرم میں گیا تھا تو میں نے دیکھا کہ وہاں پر جہاں ابو جہل کا گھر تھا وہاں ٹوائلٹس بنے ہوئے ہیں. تو اللہ نے یہاں بھی اسے ذلیل کیا اور آخرت میں تو بے شک وہ ذلیل ہوگا. کیونکہ اللہ کے رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو جس نے بھی ستایا ہے اللہ رب العالمین اسے کبھی معاف نہیں کرتے. اور میں بالخصوص پاکستان میں رہنے والے ان لوگوں سے بھی کہتا ہوں کہ تم جو غلط قرآن پاک چھاپنے کے اندر لوگوں کا کردار ادا کر رہے ہو، ان کا ساتھ دے رہے ہو، ان لوگوں کے ساتھ کھڑے ہو جاتے ہو، تو یاد رکھنا اللہ رب العالمین کبھی اپنے نبی صلی اللہ علیہ وسلم کے دشمنوں کو معاف نہیں کرتا اور نہ ہی میرا رب ان لوگوں کو معاف کرتا ہے جو اس کے حبیب صلی اللہ علیہ وسلم پہ بھیجی ہوئی کتاب کے اندر تحریف کرنے کی کوشش کرتے ہیں. صلی اللہ علیہ وسلم. صلی اللہ علیہ وسلم. اللہ ربی والاسلام دینی ومحمدا رسول اللہ ویقینی أدنو إليه ساجدا بجبيني اقبل صلاتي وللصواب اهديني يا ربي يا من هو مرشدي
أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. الله ربي صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. الله ربي والإسلام ديني، ومحمدا رسول الله ويقيني، أدنو إليه ساجدا بجبيني، اقبل صلاتي وللصواب اهديني. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. الله ربي صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. الله ربي والإسلام ديني، ومحمدا رسول الله ويقيني، أدنو إليه ساجدا بجبيني، اقبل صلاتي وللصواب اهديني. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي،
إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي، ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي، ومقتدي بنبيك الآمين. الله ربي صلى الله عليه وسلم. الله ربي والإسلام ديني، ومحمدا رسول الله ويقيني، أدنو إليه ساجدا بجبيني، اقبل صلاتي وللصواب اهديني. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي، ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي، ومقتدي بنبيك الآمين. يا ربي يا من هو مرشدي، أيقنت أن إليك مرادي وموعدي، فعشقت كل حروف كتابك مهتدي، ومقتدي بنبيك الآمين. الله ربي صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. الله ربي والإسلام ديني، ومحمدا رسول الله ويقيني، أدنو إليه ساجدا بجبيني، اقبل صلاتي وللصواب اهديني. يا ربي يا من هو ये भाई मक्का की स्पेशल जो कॉफ़ी है ये वो वाली है, और ये बहुत थोड़ी थोड़ी सी ही आपको मेरा ख्याल कहता है लेनी पड़ती है। एक नई चीज़ है, इसको टेस्ट करके देखते हैं इसका टेस्ट कैसा है। कहते हैं कि बहुत कड़वी होती है, पिएंगे तो पता चलेगा कि कड़वी है या नहीं है। यहाँ सऊदी अरब की ये ख़ास कॉफ़ी है। अच्छा, इसके साथ एक ये वाला स्नैक ले लेते हैं और इसके साथ ये कॉफ़ी, और ऑलरेडी हम कुछ चीज़ें ले चुके हैं। वहाँ बैठते हैं और देखते हैं कि फिर क्या होता है। ये सारा बिजनेस लाउंज है, वहाँ बैठे। इसके साथ आपको बिजनेस लाउंज में यहीं पे चार्जिंग के पॉट्स, लैपटॉप चार्जिंग और मोबाइल चार्जिंग के पॉट्स भी मिलते हैं। ये है जी यहाँ पर
अब देखते हैं कि फिर इसके बाद आगे का क्या होता है। अभी तो फ़िलहाल हम पहुँचे हैं यहाँ पर मक्का स्टेशन पर, और मक्का स्टेशन से इंशाअल्लाह ताला अभी हम थोड़ी देर में निकलेंगे मदीना के लिए। तकरीबन 3 बजे हमारी ट्रेन है, जो 1 घंटे से 1.5 घंटे के दरमियान इंशाअल्लाह हमें मदीना छोड़ देंगे। अभी कुछ देर पहले एक अरब आया, उसने ये वाला जो टेबल था हमारा, ये उठाकर उधर रखा हुआ था अपने पास। अब जब सब खा पी लिया सी, वो वाला टेबल भी था, ये वाला टेबल भी था। कहता ये लें आपका टेबल, आपको वापस कर रहा हूँ से। और हमने कहा कि भाई हमने तो यहाँ पे रख लिया अब खाना। कहता कि चलें अब आप इसके ऊपर रखें। मैं कहा जी नहीं, अब हम इसी में ठीक है सही। तो अब देखते हैं कि क्या होता है, बस इंतज़ार चल रहा है। अभी थोड़ी देर में इंशाअल्लाह हमारी अपनी ट्रेन का टाइम हो जाएगा। अरब शरारतें करती हैं। अरबों की कॉफ़ी काफ़ी ज़्यादा कड़वी है। मतलब जैसे हमारे यहाँ कॉफ़ी होती है उस टाइप की नहीं, उनकी और तरह के डिफरेंट टेस्ट है। ये कुछ केक खाते हैं इसके साथ, कॉफ़ी के साथ। ये मज़े का أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. الله ربي صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. الله ربي والإسلام ديني ومحمدا رسول الله ويقيني أدنو إليه ساجدا بجبيني اقبل صلاتي وللصواب اهديني يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين. الله ربي صلى الله عليه وسلم.
الله عليه وسلم. الله ربي والإسلام ديني ومحمدا رسول الله ويقيني أدنو إليه ساجدا بجبيني اقبل صلاتي وللصواب اهديني يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين الله ربي صلى الله عليه وسلم. آل محمد كما صليت صلى الله عليه وسلم. जी हमें मिला है अभी लंच इज इन फर्स्ट क्लास थैंक यू जज़ाकल्लाह खैर ربي والإسلام ديني ومحمدا رسول الله ويقيني أدنو إليه ساجدا بجبيني اقبل صلاتي وللصواب اهديني ये सारी चीज़ें हैं जो في كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين الله ربي मदीना तय्यबा शुरू हो चुका है हम मदीना मुनव्वरा पहुंच चुके हैं صلى الله عليه وسلم.
والإسلام ديني ومحمدا رسول الله ويقيني أدنو إليه ساجدا بجبيني اقبل صلاتي وللصواب اهديني يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي। अल्हम्दुलिल्लाह हम मदीना तय्यबा पहुँच चुके हैं और बस अभी थोड़ी देर में इंशाअल्लाह ताला अज़ीज़ रोज़ा रसूल सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम पर हाज़िरी होगी। من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين الله ربي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم الله ربي والإسلام ديني ومحمدا رسول الله ويقيني أدنو إليه ساجدا بجبيني اقبل صلاتي وللصواب اهديني يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين الله ربي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم الله ربي والإسلام ديني ومحمدا رسول الله ويقيني أدنو إليه ساجدا بجبيني اقبل صلاتي وللصواب اهديني
मदीना तय्यबा पहुँच गए। أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين يا ربي ये वो मकाम है जहाँ पे जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया कि दज्जाल पूरी दुनिया में घूम लेगा, मदीना मुनव्वरा में इस मकाम से आगे दज्जाल दाखिल नहीं हो सकेगा। ये अल्लाह के नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम का शहर अक़दस है, यहाँ पर दज्जाल दाखिल नहीं हो सकेगा। सुबहान अल्लाह। ये कितने खुश नसीब लोग हैं जो यहाँ पर रहते हैं। पूरी दुनिया के अंदर दज्जाल का फितना आएगा, लेकिन मदीना तय्यबा में रहने वाले यहाँ के बासी जो हैं ये दज्जाल के फितने से हमेशा महफूज रहें। يا ربي يا من هو مرشدي أيقنت أن إليك مرادي وموعدي فعشقت كل حروف كتابك مهتدي ومقتدي بنبيك الآمين الله ربي والإسلام ديني ومحمدا رسول الله